أدي أبي عاوزله مس من تتعرقنا حشنا مس أبي مس إساياس كده مس إساياس معراء بحنسا علينا ولدنا توالدنا إنا أبزأوا نزي أجن كبير حزن كبير نبعات أكل معنا عننا دقنا بخار عند تحارد حلفنا إنا زي أخن حلفن كلنا إتنا يقدم نكاد أنتي جزية ملؤ باهي سلاسة زنورة جزية موائل نسيت رسيعه هيك من تعلنا أكبيت حزني نازلني أنا بس أبي يجي سكع هيك تقراين إلى تقت إتبيان تحقق وقت نبر دسي بدنا سلام كنا بردك أنا هنرئي الموتو ما يتولى زي ما ترى عينا دك أنا هنرئي دسي بدنا محمر يملسن كويلنا كم إنا هنقبر ده دحا سلام كن فتحي سلام بعلو تردي وقفه كذا كل خبرنا عدنا سلز هلو كل خبرنا يا أخي جيب لي قدم زي تحكي سلام كبرات تخاتل تليلو تي في كما يصنيحكم كما يحديركم كما يوعلكم تمليسنا مصيناكم علنا يا نايلو محبريتنا بزعباتي بچقونت مراحت هوحات بزوم لؤخات شعبيا بزوم نهزبون كحيدوم مصلاقي مستن حزب تግራይ زصنته زوغنو أنصار سراويت حيل سلام تግራይ حرامري تግራይ زغبر زلو ናይ حسوت بروباغاندا نعوز ملكتيو كلونا سراويت حيل سلام تግራይ حرامري تግራይ زيان مانم تطفوا يبلن يعني نابعد قاو قالسي كعاتو زغبرن منسي تግራይ سلاماو قالسي اب تግራይ ስለዘይ ፍቀድ سلاماو قالسي بعال كيدانا امنت ريوم አለኹም ነው ጽምዶ ዘይድግፍ ክርስቲያን አለው ወይ ብሎ ቃል በቃል አዳርጋ ከማ ኢሉ ዝ ወደበይ ስብሐት كيدانا امنه ናይ ተወድብ ይዘ ኺዳና አመነ ዝባሃል ኣብ ትግራይ ስለዚ ኣብ ትግራይ ኮንካ ምትእትታው ሻዕቢያ ናይዚ 1 ሚሊዮን ዘጽነተ እንድሕር ዳ ዘይተድግፍ ኮንካ ኣብ ትግራይ ኮንካ ኣነ ትግራዋይ ኢትዮጵያዊ ብልጽግና ኸኣ መራሒ ኢትዮጵያ እዩ ስለዚ ይድግፎም ፈረቃን እንድሕር ኢልካ ኸኣ ሓንቲ ለይቲ ኣይተሓድርን ህዝብና ይጠፋ ኣሎ ህዝብና ይዕፈን ኣሎ ህዝብና ይጸንት ኣሎ እንተልካ ኸኣ በተን ዝበልካየን ቃል ወይ ትጸንት ወይ ትዕፈን ወይ ትጭወ ወይ ትቅተል ወይ ትእሰር ማለት እዩ ሶ ትግራይ ናይ መን እንድሕር ዳይልና ብዝእዋን እዚ ናይ ህወሓት ያ ኣብ ትግራይ ዝነብር ደጋፈ ህወሓት ተላኣኸ ህወሓት ባዕላ ስድራ ቤቶም እዚኦም እዮም ዝነብሩላ ትግራይ لوخات شعبيا خا ينبرلا شعبيا بعلو خا ينبر كاب تغارو نلعلي بناصنت زنبر اب تግራይ كاب تغارو نلعلي دلاي زغبر اب تግራይ كاب تغارو نلعلي بدس زبلو تنقساقشو بدس زبلو زعاتو زوص شعبيا اب تግራይ اب غزي هوحات نزيغاتاتا طليما نشعبيا تحقف نفانو تحقف تግራይ بشعبيان بفانون فرق حزب تግራይ ጸኒቲ 9 ሚሊዮን ድሕር ዳ ኮይኑ ነይሩ ቀድሚ ኩናት 2013 አቋጽራ ግዕዝ ሎሚ ህዝብ ትግራይ بسدت بموت 4 مليون يكونن 5 مليون يكونن كند منتاي زاكل اب سودان አሉ بسنكت ጦርነት بسنكت ኩናት كند منتاي زاكل بشعبيان بفانون ተቀቲሉ ተኩናት كند منتاي زاكل ዜጋታት ትግራይ ወሲዱ ኣብ ጎቦታት የመን ኣብ ጎቦታት ጅቡቲ ኣብ ዶባት سعودي ኣብ ገማግም ማዕከላይ ባሕሪ ኣብ ሊቢያ كند منتاي ትግራይ አሉ ሶ ኣብ ትግራይ
كاب 9 مليون 4 مليون يهلون كاب 9 مليون 5 مليون يهلون هوحات نسلطانا إلى بزولع التخويناتن نسلطانا إلى بتجبر زلا من قسقاساتنا يكويناتن فرق حزب تግራይ طفي هوحات دحينا سلطانا قصيلا نتግራይ مش شعبيه خوينا تمجرط الله نتግራይ مش شعبيه خوينا تጸልمت الله نتግራይ مش شعبيه خوينا سب ألبو تجبر الله مالك بايزوي مش شعبيه تصمد مش شعبيه تحابر مش شعبيه زعرخ مش شعبيه زحبر نعدو سب ألبو زقبري شعبيه نعدو سب ألبو زقبري اب إيرترا كاب شحنت 993 عامه ملت اقواصرا معرباويان كساب حجي قطر حزب إيرترا يفلطني يلن اب جوجل ايترخبو اب جوجل بقى تانا 93 يا زلا 3 مليون 3.5 مليون 3 مليون بز حزب إيرترا خندي مخاني فلطني كنريو خلنا بعلنا بتزقطمنا خونታት ክንገልጾ خلنا اب سدت بزلنا بزحيناي ኤርትራው ክንሪኦ خلنا اب ውሽጥ ኤርትራ ዝነብር 1 ሚሊዮን አይኮንን 1 ሚሊዮን አይከውንን የህብረተሰብ ኤርትራ ካብ 93 ዓመተ ምህረት አቋጽራ ምዕራባውያን ክሳብ 2026 ከባብ 30 ልዕልዩን ዓመታት ሲ ህዝቢ ኤርትራ እናነከ እናጎደለ እናጠፈአ እናጸነተ ንታሕት ወሪዱ ስለዚህ ኣብ ኤርትራ ንህዝቡ ዘይኮነ ስርዓት ንህዝቡ ዘይኮነ ጉጅለ ኣብ ትግራይ መጽ ህዝቡ خدحን ኣይትሕሰብዎቶም ተጋሩ ከም በዓል ኪዳና ኣመነ ማለት እዩ ወይ ከዓ ካልኦት دحانتم تصلولاتهم اب عرمن كم بعد دور قالمله ولا حدا ندوري 30 دابو 30 بان غيركا كاب تحج زلو وقت توصت خليخ اب بعد دور شغر يلن اب بعد كيدانا امنه جن يا يغرمي صباح نغو اتم سبات اتتزاربو وانتم دغفته واحد كوينكم سي صباح نغو سندي كيدانا امنه تግራይ اب تحت سراويت حيل سلام تግራይን اب تحت فيدرال መንግስትን ድሕሪ ወዲቃሲ سراويت حيل سلام تግራይን فيدرال መንግስትን ምንም ከይበልዎ በትሕጅ زاربو ዘሎ እናተሰቀቀ ይخنبر እናተሰቀቀ ይቆትሉን ደኾኑ ያስሩን ደኾኑ ይሕዙን ደኾኑ ይጎይኑ ደኾኑ ይካታተሉን ደይህሉ እና በለ ባዕሉ ኣብ ስቃይ ይخنبر ኣብታ ሓርነታ ተረጋግጽ ትግራይ ታይገደሰኩም ሕጅኹም ትገብሩ አገልገልተና ህወሓት ትኮን ተኾንኩም በቃ ስቆልኩም አገልግሉ ነውር እንዲው ገበን እንዲው ተዛሪብካን ከይተዛረብካን ነውር እንዲው ምስ ህወሓት ክትከውን ግን አለሲ ኩርዓት አይበካኒ ነቲ ከይተዛረብካን ምንም ከይገበርካን ምስ ህወሓት ኮይንካ አንጻር ህዝብ ትግራይ ትጎብረሽ بدمص بفيديو بقال بسند كاوسيكالو زي بقى سلام زي هبي نبعل خاسي سلام هي بقى سراويت حيل سلام تግራይ حرام مريت تግራይ تقاطيروان بل فيدرال منغستي نتግራይ تقاطيروان بل شعو خمي غيركا بناصنت تنبر بعلخا بتي لوم تزاربو زلخا ازيوم كوازيوم رايومو ازيوم كلهم تريوم زلخم ابزي هوحات ملميلا لئيخا بعلا ناب حرام مريت تግራይ نت سراويت حيل سلام تግራይ نمكفالن مبتتانن زلاخوتهم ازيوم كو بسلام اينبرناتم سبات ناب هوحات تمليسهم هوحات ملእخت هباتهم ملእختا تقبيلهم ناب حرام مريت تግራይ وريدهم اب حرام مريت تግራይ كندي صيقታት ፈጺሞም كلهم كفلطوا مس جمروا خا ببحد ياخلكم نعتو ملسنا بتاخم الى واحد ملستهم يمزن تريوم زلخ ازيهم كو صباح نغوس
بناصنت ኣይነብሩላን ትግራይ ብባዕሎም የዝብለኩም ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ እዚኦም ኩሎም ምስኡ ስለዝነበሩን ትግራይ ሰዓት ምስተመልሰ ንትግራይ ሰዓት ወይ ትግራይ ካብ ህወሓትን ሻዕቢያን ነፃ ምስገበራ ምንም ኣይብሎምኒ ፌደራል መንግስቱን ምንም ኣይብሎምኒ ባዕሎም ግን በቲ ኣብ ሓራ መሬት ትግራይ ዝገበርዎን ምስተመለሱ አንጻር ሓራ መሬት ትግራይ ዝገብርዎ ጎስጓስን ክሕደትን ጸለመን ከመይ ገይሮም ብሰላም ይነብሩ ከመይ ገይሮም ብናጽነት ይነብሩ ሓራ መሬት ትግራይ እንታይ ይብሉና ኾኑ ይሕዙና ደኾኑ ያኣስሩና ደኾኑ ይመጹና ደኾኑ ይካታተሉና ዶ ይህሉና በሉ ናይ ገዛእ በቃ ናይ ባዕሎም ንነብሶም ሲ ባዕሎም ኣብ እስር ቤት ይእትዋ ናጽነት ይኸልኡዋ ማለት እዩ ብምንታይ በዚ ሕጂ ዝገብርዎ ዘሎ يترف واحد شعبيان سي ولا تتصبق نهاجر زمرحن نهزب زمرحن كو نزل عالم ينبرني أبز عالم حدا فتار ترايو بقى خلاص نحن دك سبات سلطاني هالونا قلبتي هالونا عقمي هالونا تمهرتي هالونا فترتنخون تمارامرتنخون حالفتينا ننبر يكوننا نزل عالم تاي قد سكان زيت نبرلو الناس كاز نبر تكبارات فصم مخا بدرجه بوليتيكان بدرجه حزبن كنري خلنا بدرجه هاجر سلازي تاي نمبالي تحجي زكاي زلو غوسغاسات بمراحته هوحات بقى ابلعلي حرام مريت تግራይ كتور فرحن عقل صبتن سلازلوم كل عقمتاتهم اوافيرم وحسبوا بميديا بقلمله كوغسغس سلامسي هيوت كفيلم كطفوهم كم وفر كايدم بقداماي زراهم ملعل 10 معلتي ابلع لسراويت حيل سلام تግራይ متقعت تخيد ابز حلفه ورحي لعل 10 معلتي ها سبليكا كادرتات كان عصبات كان ليكا نعون مفراس دا قليل هيوت زوسد متقعتي انفصيمهم كما راح تحوحت نحوم نزيقوم نودع عدهم نمقالستهم مسوم واغان زخفله خطفو حسبوا مش شعبيات اميدهم مستي ولا نعوم ولا نملأ حزب تግራይ كطف زطفه شعبيا اراوت شعبيا اب كوينات منبر اب سلام زينبر سلام كوينات منبر سلام زيمرص مسو حبيرهم نحوم كاين قطفو زغرم سوسراويت حيل سلام تግራይ عقمتاتو كمتي ازم تريوم زلخم زيم كمت زيم زوريو يكون سراويت حيل سلام تግራይ فتيخم صليخم مرحناي تግራዩ صباح نغون تግራይ زدحن استودب حيل نسي تاي غوبردم توديبم زلو تاي غوبردم عدقاو قالس زكايد زلو دحر وጥቀት حوحات متكاتاي بصطتا يكون بوتادراو حيل ببوليتيكا كالو توداديرم تግራይ يمرحو بصطتام بوتادراو حيلن ግን متك بقى دحر وጥቀት حوحات ازيوم سراويت حيل سلام تግራይ حرا مريت تግራይ سو حوحات دحر وጥቀታውንሲ كم شعبيا مالتي متكاتا ازخون اب تግራይ كمسرت አይደለና نتግራይ زدحن نتግራይ زمرح نتግራይ زكلاخل نتግራይ زخبر نحزب تግራይ زدحن حيل خون كفطر አይደለና دحر وጥቀታው بقى انت وديقاس تግራይውን مساخ تودق كم شعبيا دحر عرب بقى اب ኤርትራ حلمنا شعبيا انت يتفلطرو تاي دحر طفاتوسي بقى ኤርትራ مسو خطف حزب ኤርትራ مسو خطف شعبيا زي تلمو شعبيا زي يزدلي شعبيا زي يزقبر سو من اسي تግራይ ابز غزي زي بملو ناب حرا مريت تግራይ بايزوي حرا مريت تግራይ نعاي كامبي ناي رفيج كامب بجكات عدقاو قالسسي ناي رفيج كامب غير ازريو انا مخنياتو از من اسي زي عدقاو قالس انت زي جمر اب تግራይ حرا مريت تግራይ انت زي فطر نابي مخده كويناتن ورا كويناتن ناي هوحاتن شعبيان صليو كايو ناب حرا مريت تግራይ زغعز زلو اب غوبوتات يمن زلو اب اديس ابابا زلو
ኣብ ኬንያ ኡጋንዳ ደቡብ ኣፍሪቃ ክሳብ ደቡብ ኣፍሪቃ ዘሎ ካብ ሱዳን ክሳብ ሊብያ ዘሎ ካብ ጎቦታት ጅቡትን የመንን ክሳብ ደቡብ ስዑድ ዘሎ ማልያ ይብሉን ኣብ ሓራ መሬት ትግራይ ከዓ ማልያ ይብሉ ስለዚ መድሕን ናይ መንእሰያት ትግራይ ሓራ መሬት ትግራይ ክንደይ መንእሰያት ኣድሒኑሎ ካብ ጎቦታት የመን ዝደሓኑሎ ብኡ ካብ ጎቦታት ጅቡቲ ዝደሓኑሎ ብኡ ካብ አዲስ አበባ ዝደሓኑሎ አዲስ አበባ ዝደሓኑ ክብለኩም ከለኹሲ ኣብ አዲስ አበባ መከራይ ነው በጀት የድልየካይ አዲስ አበባ ሲ ዝሰራሕ ካየ ገዛ የለን ስድራ ቤት ካብ ትግራይ ኩሉ ህይወት ካብ ትግራይ ኣብ አዲስ አበባ ግን ኩሉ ትነብሮ ብሰልዲ ገዛ ኸራይ ቀለብ መጓዓዝያ ኩሉ ነገራት ሶ መንእሰይ ትግራይ ናብኡ ኸይዱ ካብ ኣብ መከራ ኣብ ጎደናታት ካብ ዝሕልፎ ኣብ ዝሓራ መሬት ትግራይ ተዓቂብሉ ስለዚ معقوبي ناي تجاري وناي من إسيات تجارو معقوبي ناي سلام كامبي حرام مريت تجري أنا بتعمي كما يتمس تحبون له تهلودون حرام مريت تجري كن دايما إسي عقيبو كن دايما إسي أطليلو كن دايما إسي كاب عددا دلالون نجارو دك سباتن أدحينو خمزول حرام مريت تجري يردعكم دو أنا بتعمي يزخر علونا حرام مريت تجري كن دايما إسيات هادحينو لو أبز حرام مريت تجري شي كن دايما إسيات كاب نجادون كاب كويناتن دحينو مالو داقين كوينات يلن DDR كفتس أملنا أيو هو حات مريت كتبنا نابلا سب نابلا وتهدر نابلا من إسي تجري تمالي هو حات شعبيان أبز والعوا كوينات أبز عصر تمعلتي هو تزحلف له نعو تقايمو ناب حرام مريت تجري زخدخ قالو تب حرام مريت تجري زلو هو تدحينو اتنا بتكوينات زعتو خا هو حتى قديدا زعتو تخا هو تسئين له راي وتفل اللي حج صباحسي كاب حج اندحرسي كوينات يلن DDR كفصملنا اي خنفانو اينا مريت كتبنا هو حات يلو اب مسارع قدد عسكرنا هو حات صنيحو كوينات بمعرابن بمبرقن مسولعت هو حات او اتياتو هو تسانلو تزنبره خوينات مچم اب غوبوتات سقيل اب روباتات ناب ጫካይ ኮነን ተደርቢ ናብ ሰባት ሶ ኣብኡ መስዋዕቲ ተኸፊሊ ማዕልያ ዘይብሉ መስዋዕቲ እቱ ህይወቱ ዝሓለፈ መንእሰይ ራዩ ዞም መራሕቲ ህወሓትን ባህላውያን ጀነራላቶምን ምስ ሻዕብያ ጸሚዶም ኣብ ኩናት ከእትውና እዮም ትግራይ ከዕንውዋ እዮም ህዝቢ ትግራይ ከጥፉ እዮም ህይወተይ ከስኡኑን እዮም ኢሉ ናብ ሓራ መሬት ትግራይ ዝኸደ ግን ክሳብ ሕጂ ብህይወት ኣሎ ريخم مرة تفللي رايوة حجي سلازي ناي حرام مريت تجراي سلام زلو رفيجي سلام زركبلو رفيجي نعي انا خري اخلق ولا انت جارو بملهم تجارو حرام مريت تجراي مالتي هيوت من اسيات زدحنلو سلاماو رفيجي انا بخومي زريا مرحت هو حد نزا حيل زن مبتان نزا حيل زن مطفا زي فنقلو يلن كلتا دق حنتنو حد حدم كفالسو حد حدم هيوتهم كتحلالفو زي قبرو يلن الله زبحال ارمتاتهم ناب حرام مريت تجري أتقيعهم متقعت خفيتهم هو تحليفهم حزب فاناقيلهم سلام إثيوبيا زريقهم مرحته هو واحد سو تجري بمرحته هو واحد كم زتري وزلهم كم زنبلو زلناي نودع عدم كتفوس مستن حزب تجري كنبر زيد الحيلي مسؤول تتأميرهم فانو بايزوي حزب تجري كنبر ايدلين شعبيا بايزوي حزب تجري كنبر ايدلين هو حد قد مسكلت يمس اميدا انصار حزب تجري هو حد هون حزب تجري كنبر ايدلين ياكو كنبر تخوين باب غزي مسواعتنا خفنا ان هو حد تنبرلو يو كون زلو انصار هو حد كوينكا نهو حد تقايمكا غن اب تجري اينبرني
ኣይተንብረካን ሶ ካብ ሻዕብያን ካብ ህወሓትን ካብ ሻዕብያን ካብ ፋኖን ህወሓት ከመይ ጌራ ኣትፍለ ትፍለ ስከንጎርን ካብ ሻዕብያን ካብ ፋኖን ሲ ህወሓት ብምንታይ ኣትፍለ ትገድድ ከማን ንዓኢሉ ህይወቱ ዝኸፈለ ኣብ ጽርግያ ተደርቢ ንዓኢሉ ህይወቱ ዝኸፈለ ኣካሉ ዝጎደለ ተኣስር ንዓኢሉ ደቁ ዝለኣኸ መስዋዕቱ ዝኸፈሉ ደቁ ኣጥሚያ ተኣስር ትቀትል እዚኣ ህወሓት ፋኖኹም እንዳሉ ገይሩ ብትግራይ ሻዕብያኹም እንዳሉ ገይሩ ኣብ ትግራይ ሻዕብያ ኣሎ ዝበሃል ሃብትን ንብረትን ህዝቢ ትግራይ ናብ ዓዲ ሃሎ ወሲድዎ ፋኖ ኣሎ ዝበሃል ሃብትን ንብረትን ህዝቢ ትግራይ ኣብ ዕዳጋ ኣዲስ ኣበባ ዘርጊሕዎ ዘሚቱ ማለት እዩ ባንኪ ንብረት ኣትክልቲ ከይተረፈ ዝበዓል ማንጎስ ኣራንሺ ካልእ ዝናይ ነዊሕ ዓመታት ፍረ ዝህብ ንዑ ርእሱ ቆሪፅዎ ካብ ስሩ በርቂቁ ደርቢዎ ፋኖ ህዝቢ ትግራይ ከይነብር ማለት እዩ ሃየ ህወሓት ካኹም እንዳላ ትገብር ዘላ ኣሎ ዝበሃል ንብረት ህዝቢ ትግራይ ጓሕጉሓ ናብ ሻዕብያ ትሸጠላ ኣብ ዱባይ ወርቅታት ክትሸይጥ ክትልውጥ ትውዕል ኣላ ናይ መን እዩ ናይ ህዝቢ ትግራይ ናይ መን እዩ ሃብቲ ህዝቢ ትግራይ ናይ ትግራይ ንብረት ሶ ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ በቃ መድሕን ህዝቢ ትግራይ እዩ መድሕን ህዝቢ ትግራይ ምዃኑ ንህዝቢ ትግራይ ከድሕን ምዃኑ ሓይሊ ዘለዎ ስርዓት ዘለዎ ዓቕሚ ዘለዎ ብህዝቢ ትግራይ ተቐባልነት ዘለዎ ምስ መንግስቲ ኢትዮጵያ ፍሉጥ ጽፉፍ ርክብ ዘለዎ ምዃኑ ኣሚና ኣንጻሩ ብሚድያን በኣካል ሰራዊት ልኢኻን ንምፍራሱን ንምጥፉኡን ብዘይ ዕረፍቲ ትዋጋእ ዘላ ብዘይ ዕረፍቲ ታይ ንምግባር ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ንምብታን በቃ ክንዲ ዝኸኣለትሲ ኣብ ንዓኣ ኣንጻራ ቃለስ ሓይሊ ሞኻ ዕጥቃዊ ቃልሲ ኣውጁ ኣብ መሬት ትግራይ ክነብር ኣይትደልን ህወሓት በፈጽም ኣይትደልን ክንዲ ዝኸኣለት ኩሉ ዓይነት ዓቕምታታት ተጠቒማ ክተጥፎ ጥራይ ዘለዋ ዘስዋይ ከም ዝረኣኹሞ እዚ እኹል ኣብነት ቆይ 10 መዓልቲ ብዘይ ምቁራጽ ምስ ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ክልተ ደቂ ሓንትኖ ሓመድ ዳሳትያቶም ህይወት ተሓሊፉ ህዝቢ ተፈናቂሉ ንሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ንምፍራስ ንሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ንምብታን ንሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ንምድምሳስ ብሸነኽ ደቡብ ብበዓል ራያን ብሓፂሩ ብሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ብዝርከበሉ ደቡብ ትግራይን ዓፋርን ዝነብር ህዝቢ ኣፋናቂላቶ ኣብ መንበር ቤቱ ኮይና እናተኮሰት ኣብ መንበር ቤቱ ኮይና እናተዋግአት ኣብ መንበር ቤቱ ኮይና ኣጽዋራት እናሓብአት ኣደዳ ኮይናት ጌራቶ ነቲ ህዝቢ ኣብ 10 መዓልቲ ሶ ህወሓት ናይ ህዝቢ በቃ ምስ ህዝቢ ወላ ሓደ ርክብ የብላ ኣንጻር ህዝቢ እያ ህወሓት ማለት ሻዕብያ ህወሓት ማለት ፋኖ ገሊኦም ተጋሩሲ ኣይትዋጉ ኣንጻር ኩናት ተላዓሉ ገለመለት ብልናስ መረበትና ክንምለስ ኣይትደሊናን ማለት እዩ ዝብሉሉ ብኩናት ዝምለስ መረበት የለን ብሰላም እንበር ሕራይ ብኩናት ምዕራብ ትግራይ ህወሓት ተዋጊኣ ተቋጻጸረቶ ንመል ጽባሕ ንጎኸ እንታይ ውሕስነትካ ብኩናት ኣምጺኻያሲ ብኩናት ክሕልወካ ዝኽእል ከምብረካ ዝኽእል ኣሎ بسلاماو منجدي حنسابنا حوارن دمص خوينات زي سمعالو منجدي نعد خانت تملس كاي يمرص هو حات جن معراب تግራይ ንምምላስ ዛላምበሳ ንምምላስ ኢሮብ ንምምላስ በዓል ባድመ ንምምላስ ትዋግኦ ወይ ተኸፍሎ መስዋዕቲ ወይ ተካይዶ ኮይናት የለን
ህወሓት ተካይዶ ኩናት ስልጣናን ጥራይ ንምውሓስ ንምቅጻል ህወሓት ተካይዶ ኩናት ካብ ተሓታትነት ንምድሓን ጥራይ ህወሓት ተካይዶ ኩናት ኣብ ድርድር ክትመጽእ ጥራይ ነዚኣ ህወሓት ኩናት ተካይድ كينو كوينات زبال أي تكايدني نمن ندحنا تزبيلا كوينات تكايد هو واحد أي تحسبوه ندحنا تزبيلا هو واحد كوينات انت تكايد شعبيان أمريت تقرأي معتون شعبيان زالان بساي من محدرن شعبيا أب إيروب أي مسرفن أي مسافرن شعبيا بعد من كبابيون أي متقاطع ترن بعد من ناي حزب تقرأي بعد ما ناي حزب تقرأي بعد ما يكونن أب تنبين يزنبر شعبيا زالان بس يكونن أب رايا يزنبر شعبيا كدفو سلازي هو حات حالايت حزب إرترا مدحن هو حات حالايت حزب تقراي مدحن حزب تقراي تطاباقيت حزب تقراي تقرقاريت حزب تقراي انت تخون كاب شعبيان كاب فانون مدحانتون حزب تقراي كاب كويناتن ورا كويناتن مدحانته حزب تقراي ግን ህወሓት ኮም ይኮነትን ማለት ሶ እዚዩ ቲ ሓፈሻዊ ዘሎ ሓበሬታና ህወሓት ማለት ፀረ ህዝብ ትግራይ ያ ህወሓት ማለት ካብ ሻዕቢያን ካብ ህወሓትን ካብ ፋኖን ዝገደደት ያ ማለት ንህዝብ ትግራይ ከይነብር ንህዝብ ትግራይ ክነብር ዘይደልዩ ሓይልታት ሻዕቢያን ፋኖን እዮም ህወሓት ከዓ ካብኦም ዝገደደት ያ تحت شعبيات تحت هوحات تحت شعبيات تحت فانو يكونتن هوحات تايرا هوحات مالت كاب شعبيان كاب فانون زقددت يا مالت سو ازي نيروتي حبريتانا حفشاو معباليتات تي اب تግራይ ዘሎ خنتات اب لعلي سراويت حيل سلام تግራይ حرا مريت تግራይ بهوحات زغبر ዘሎ بروباغاندا يكون ناي كوينات مناورا يكون كل ነገር አንጻር ሰራዊት ኃይል ሰላም ትግራይ ዝግበር ዘሎ እዚዩ ካል ወላ ሓደ ይብሉን ሶ ነዚኤ ምሳኹም ጸኒሐ ክሳብ መወዳእታ መደበይ ምሳይ ስለጽናሕኩም አመስጊነ ሰላም ንህዝቢ ኤርትራ ንህዝቢ ትግራይ ንህዝቢ ኢትዮጵያ ንመላእ ከባቢና ዓወት ከዓ ነዚ ትርእይዎ ዘለኹም ጅግና ሰራዊት ኃይል ሰላም ትግራይ ደሓን ጽንሑ